ہیرے جوہر تے لعل گھن ڳے۔ صدیق او ہے جیں سوئی نی رکھی، حسین او ہے جو ٻال گھن ڳے۔ صدیق او ہے جیں سوئی نی رکھی، حسین او ہے جو ٻال گھن ڳے۔ توݨیں جو امت وفا نی کیتا، توݨیں جو امت وفا نی کیتا، قرآن لب توں جدا نی کیتا۔ حسین ظفر ہے اینجھا قاری جیں ہک وی سجدہ قضا نی کیتا۔ سارے حضرات بآواز بلند ایں عقیدے نال درود پاک سوہݨا پڑھو، جیویں زہرا دا بابا سوہݨا ہے، کوئی زبان خاموش نہ رہے۔ بآواز بلند درود پاک دا نذرانہ پیش کرو۔ ہاں، صلی اللہ علیک یا یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ ہاں، لکھ ٹکراں مار مسیتیں وچ۔ شعر توجہ نال سݨو، آکھو سبحان اللہ۔ لکھ ٹکراں مار مسیتیں وچ، نہ شاہ کنعانی توں بݨدیں، توں مہر علی نوی بݨ سڳدا، نہ غوث جیلانی توں بݨدیں۔ سئیں غوث جیلانی جتھ رہ ڳئے، نہ پیر سیرانی توں بݨدیں۔ اکرام توں محب فقیر دا بݨ، مدنی دا ثانی توں بݨدیں۔ اکرام توں محب فقیر دا بݨ، مدنی دا ثانی توں بݨدیں۔ جیکوں من مصراݨیاں ہتھ کٹ ڳن، ٻیا شاہ کنعانی کوئی کینی۔ جیکوں ݙیکھ تے یوسف عاشق تھئے، ٻئے نین نورانی کوئی کینی۔ ہاں، جیندے قدم صحابہ دھو پیوے، ٻئی ذات سُگاݨی کوئی کینی۔ اکرام خدا سئیں خود آکھے، میݙے یار دا ثانی کوئی کینی۔ اکرام خدا سئیں خود آکھے، میݙے یار دا ثانی کوئی کینی۔ اپݨے جلوے خدایا۔ اکرام خدا سئیں خود آکھے، میݙے یار دا ثانی کوئی کینی۔ اللہ اپݨے محبوب کوں ݙاڈھا سوہݨا بݨائے۔ تساں میݙی ایں علاقے دے وچ پہلی حاضری ہے قبلہ مفتی صاحب دے توسل دے نال۔ تے میں ݙسݨا چاہنا اللہ تبارک و تعالیٰ نے محبوب کتنا سوہݨا بݨائے۔ ٹھردے ٻیٹھو، آکھو سبحان اللہ۔ اپݨے جلوے خدایا ݙکھا چھوڑے نی، اپݨے جلوے خدایا ݙکھا چھوڑے نی، نقش ماہی دے بݨا چھوڑے نی، نقش ماہی دے ایہو جئے بݨا چھوڑے نی۔ ہر سوہݨا جیندیاں صفتاں کریندا ڳئے، ݙٹھا یوسف تاں اے کجھ اکھیندا ڳئے، ݙٹھا یوسف تاں اے کجھ اکھیندا ڳئے، کیا حد ساریاں حسن دیاں مکا چھوڑیے نی، حد ساریاں شعر بھائی اعجاز صاحب پڑھنا چاہنا۔ میں اپݨی حاضری شارٹ کر کرݨی ہے، ݙو شعر میں خواجہ غلام فرید سئیں دی کافی دے، ݙو شعر امام حسین دی بارگاہ اچ۔ میں اپݨی حاضری مکمل۔ ٹھردے ٻیٹھو، آکھو سبحان اللہ۔ اللہ محبوب سوہݨا بݨایا، محبوب سوہݨا بݨا تے جیڑھے محبوب دے سوہݨے یار بݨائے، او سݨنا چاہندو؟ محبوب دے سوہݨے یار کیہوں ہوندن، سݨنا چاہندو؟ ابو بکر، عمر، عثمان اتے مولا علی شیر یزدان، اتے مولا علی شیر یزدان، جو یار ایہو جیہے دے بݨا چھوڑے نی، یار ایہو جیہے دے، یار ایہو جیہے دے بݨا چھوڑے نی، نقش ماہی دے ایہو جیہے بݨا چھوڑے نی، اپݨے جلوے خدایا ݙکھا چھوڑے نی، نقش ماہی دے ایہو جیہے بݨا چھوڑے نی۔ آ وس ماڑے کوں۔ قبلہ حاجی صاحب، میرے پیر و مرشد پیر نصیر الدین نصیر سئیں آپ فرمیندن، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ اور میرے پیر و مرشد پیر مہر علی سئیں آپ فرمیندن، میرے کولوں پچھو محبوب کتنا سوہݨا ہے۔ آپ فرمیندن، مکھ چندر بدر شاشانی ہے، متھے چمکدی لاٹ نورانی ہے۔ تے میرے علاقے توں اڳوں ہک خواجہ محمد بخش سئیں ہن، اپݨا خواجہ محمد یار سئیں۔ آپ فرمیندن، میں ݙساں محبوب کتنا سوہݨا ہے۔ سݨ کتنا ہے۔ آپ فرمیندن، ابرو یار دے خمدار واہ واہ، تکھی تلوار جوہر دار واہ واہ۔ او کوٹ مٹھن دے گھوٹ خواجہ غلام فرید سئیں کنوں پچھوں جو محبوب کتنا سوہݨا ہے۔ ٹھردے ٻیٹھو، آکھو سبحان اللہ۔ اگر فریدی ذہن بݨیسو تاں میں کافی پڑھساں، آکھو سبحان اللہ۔ آ وس ماڑے کول یار سپاہیڑا، آ وس ماڑے کول یار سپاہیڑا، آ وس ماڑے کول 1 لکھ ݙیندی، 2 لکھ ݙیساں، 1 لکھ ݙیندی، سوہݨا 2 لکھ ݙیساں، ہک واری تاں ٻول، ہک واری تاں ٻول، یار سپاہیڑا، آ وس ماڑے کول۔ اور پہلے ݙے کے ٻانہہ سراندی، پہلے ݙے کے سوہݨا ٻانہہ سراندی، سانول یار نہ رول، سانول یار نہ رول، یار سپاہیڑا، آ وس ماڑے کول۔ اور یار فرید۔ کلام، ایں کلام دا آخری شعر سݨو۔ مفتی صاحب اسٹیج تے جلوہ گر ہن، عاشق رسول ٻیٹھے ہوئے، جیندی حضور دے نال نسبت تھی ونڄے، اللہ شانہ کتنا ݙیندے۔ اگر کھجی دا دُݙ سرکار دے ناویں لڳ ونڄے، اللہ کوئی شانہ ݙیندے۔ اگر احد پہاڑ حضور دے ناویں لڳ ونڄے، میں گناہگار دی حضور دی نعت دا صدقہ حضور دے روضے تے حاضری تھئی۔ اور ایسے خوش قسمت لوگ ہوسن ایں مجمع دے وچ جنہاں دی حضور دے روضے تے حاضری تھئی ہوسی۔ او حضرات محترم، میں ہک ادنیٰ جیہاں ثنا خوان، علماء کرام دے جتیاں دا وی جوڑا نیم اٹھا سڳدا۔ تے میں حضور دے ناویں لڳ ڳیا، حضور دے غلاماں دے ناویں لڳ ڳیا۔ اللہ میکوں حضور دا روضہ ݙکھائے۔ اور سݨو، جیڑھا حضور دے ناویں لڳ ڳئے، جیڑھا ہر وقت حضور دا چہرہ ݙیہدا ہوسی۔ شعر سݨو، آکھو سبحان اللہ۔ یار فرید نہ تھی غم نا توں، یار فرید نہ تھی غم نا توں، اللہ ملیسی آ ڈھول، اللہ ملیسی آ ڈھول، ماڑڑے کول ڈھول سپاہیڑا، آ وس ماڑڑے کول، لب حسین دے۔ آخری کلام سݨو قبلہ مفتی صاحب، آخری کلام اپݨی حاضری دا پڑھݨا چاہنا۔ ول انشاءاللہ زندگی وفا تاں ول میں حضور دے غلاماں دی نوکری پیش کریساں۔ او شعر، کلام آخری پڑھݨا چاہنا، جیندی حضور دے ناویں نسبت لڳ ونڄے، اللہ شانہ ݙیندے، تے جیڑھا حضور دے مونڈھیاں تے ٻہہ تے حضور دے زلفاں نال کھیݙدا رہ ڳئے، اللہ اوکوں شانہ کتنا ݙتے نا، آکھو سبحان اللہ۔ لب حسین دے نبی چمیندے، جبریل آ تے جھولا جھلیندے۔ لب حسین دے نبی چمیندے، جبریل آ تے جھولا جھلیندے، جبریل آ تے جھولا جھلیندے۔ حسین ڄمیا کائنات وس پئی، حسین ڄمیا کائنات وس پئی، اللہ دی رحمت دی برسات وس پئی ہے۔ اللہ دی رحمت، اللہ دی رحمت دی برسات وس پئی ہے۔ نبی علی کوں مبارک ݙیندے، جبریل آ تے جھولا جھلیندے۔ لب حسین دے نبی چمیندے، جبریل آ تے جھولا جھلیندے۔ علی دے گھر دا وݙا احترام ہے، علی دے گھر دا وݙا احترام ہے، فرشتیاں دے صبح شام ہے، فرشتیاں دے، فرشتیاں دے نے صبح شام ہے۔ بادشاہ وی آ جھاڑو ݙیندے، جبریل آ تے جھولا جھلیندے۔ لب حسین دے نبی چمیندے۔